Bien, on va démarrer. Alors, bien, tout d'abord, marhaba bikoum, bienvenue à tous les participants. Merci encore une fois d'avoir répondu à notre invitation à ce webinaire qui maintenant est un rendez-vous régulier et qui va traiter donc aujourd'hui, qui va vous dresser un peu un panorama actualisé des principales mesures gouvernementales qui ont été prises jusqu'à ce jour sur le plan fiscal et social. Alors, avant de démarrer notre webinaire, quelques petites recommandations techniques pour vous permettre de profiter au mieux de ce webinaire. Tout d'abord, on vous conseille de désactiver le mode plein écran. Donc, vous cliquez sur l'icône quitter le mode plein écran. Ensuite, bien entendu, vous aurez l'occasion lors de ce webinaire de poser un certain nombre de questions. Donc, il faudra cliquer sur le chat conversation. Et donc, vous pourrez bien entendu poser vos questions, voir celles des autres participants. Et surtout, assurez-vous, le point numéro 3, d'adresser vos questions à tous les conférenciers et à tous les participants. Et pour cela, il faudra cliquer sur au niveau du menu déroulant sur la rubrique tous les conférenciers et participants. Comme ça, tout le monde pourra profiter des questions que vous aurez abordées. Voilà. Ces considérations techniques étant posées, je voulais un peu rappeler le contexte de ce webinaire. Donc, ce webinaire est organisé par l'espace Finance, Entrepreneurs et Entreprises en collaboration avec la profession comptable, que nous remercions à nouveau pour sa disponibilité. Et c'est un espace qui a été créé dans le cadre de la coopération entre la Tunisie et l'Allemagne, dans le cadre d'un programme qui s'appelle TPME2, donc très petite et moyenne entreprise, sur la période 2019-2023, en collaboration avec la banque allemande, la KfW, donc qui vient financer un peu le développement des PME et qui a mis dans ce cadre-là une ligne d'un montant de 140 millions d'euros à la disposition des TPME. Et donc, cet espace a notamment pour ambition de mettre à la disposition des chefs d'entreprise, des dirigeants de PME, de l'information, des outils de gestion financière pour vous permettre de prendre des décisions financières les plus appropriées au moment opportun en fonction de votre contexte spécifique. Alors, cet espace aussi est particulièrement opportun parce que dans le contexte de la crise liée au Covid-19 que vous connaissez tous, il nous a semblé opportun et utile de se focaliser sur un certain nombre de sujets, et notamment les mesures qui ont été prises par les pouvoirs publics dans le cadre de la nécessité de vous aider à mieux faire face à cette crise. Donc, il y a un certain nombre de répercussions, bien entendu, on imagine, que ce soit sur le plan social, sur le plan financier, sur le plan commercial. Donc, il nous a paru utile, dans le cadre de cet espace, de vous accompagner. Et enfin, dans la durée, à moyen terme, cet espace-là aussi a l'ambition d'ouvrir un espace d'échange sur les différentes questions financières qui peuvent se poser, qui vous concernent, vous, en tant que dirigeant d'entreprise, de petites et moyennes entreprises, dans vos relations avec l'administration au sens large, que ce soit le ministère des Finances, la Banque centrale, ou avec le secteur financier, le BUNOC, les sociétés de leasing, etc. Voilà un peu dans quel cadre s'inscrit ce webinaire. Alors, on a le plaisir aujourd'hui d'accueillir Simi Oubrezgi, qui est expert comptable, avec également Sijem Ben Issa, qui est comptable et qui nous ont aidés dans l'organisation, la préparation de ce webinaire. Et donc, je les remercie à nouveau pour leur disponibilité et pour le temps qu'ils ont bien voulu consacrer à l'animation de ce webinaire-là. Voilà, alors ce webinaire va durer dans les 45 minutes à peu près. Alors, on aura l'occasion, bien entendu, de traiter un certain nombre de questions que vous voudrez bien nous poser par la suite, sachant que, bien entendu, on n'a pas l'ambition ni les moyens, compte tenu du délai imparti, de traiter l'ensemble des questions. L'objectif, c'est d'appréhender les choses qui puissent répondre à la majorité d'entre vous. Et là encore, pour les questions bien spécifiques à certains, je vous invite à prendre contact soit avec votre comptable, votre banque, ou à revenir vers l'espace finance entrepreneurs et entreprises qui vous apportera un certain nombre de réponses, je l'espère. Voilà, sans plus tarder, nous allons entamer dans un premier temps le volet fiscal et on verra dans une deuxième étape le volet social. Voilà, donc je passe la parole à Simi Houb dès à présent. Fadal Simi. Merci Sistine. Marhaba bikoum. On va commencer donc par les dispositions fiscales.
اليوم donc ont été donc édictés à partir معناتها من début تقريبا نتاع الكريز هذه من début du confinement presque donc من mi mars cette panoplie de mesures en fait هو بدات من الاول بكل par un discours نتاع chef du gouvernement qui annonçait un ensemble de mesures pour soutenir l'économie et soutenir l'entreprise tunisienne, en particulier celle qui a été donc frappée de plein fouet par la crise. Les mesures Hadouma, jusque-là, quelques-unes qui ont été décrétées, donc des décrets gouvernementaux, donc قانون نص قانوني et donc بداوا في l'application وفما des mesures اللي هما مازالوا ما خرجش فيهم القانون واللي هما سانسيرمون معناتها ينجموا يخرجوا بلو تار كو سوا في القانون الماليه التكميلي والا يخرجوا في قوانين اخرى معناتها كي فون باغيتر معناتها ايمينامون. دونك المجموعه هذه كلها تخص سسبونسيون تاع ديلي دي بريسكريبسيون، ريستريكسيون تاع الكريدي تاع تي في ا، l'augmentation du taux de commercialisation sur le marché local par les exportatrices, la réactivation de la commission de conciliation, le contrôle, le rééchelonnement des dettes fiscales, les attestations اللي تاخذهم المؤسسات من l'administration fiscale, الإعفاء من تاع الدويات مثلا من التي في إ اللي هو qui allait rentrer donc en application في 2020, l'exonération une plus-value de réévaluation des biens immobiliers. نعرفوا اللي احنا اليوم la seule plus-value اللي هي prise en compte بقانون الماليه 2018 تخص la réévaluation des équipements d'exploitation. Elle ne concerne pas tout ce qui est patrimoine immobilier, donc des exécutifs en considération. ثم des mesures qui concernent les amnisties douanières وفما le report du calendrier fiscal اللي هي تقريبا احنا nous sommes en santé. دونك نبداو تويكا باللي ميزور اللي هما صار فيهم دونك نص قانوني مراسيم حكوميه حتى اليوم واللي هما essentiellement les mesures suivantes. Donc suspension تاع لي ديلي دو بريسكريبسيون et les délais de contrôle fiscal. Donc كنقولوا احنا لي ديلي دو بريسكريبسيون كلها وقفت، يعني اللي عنده طلبته الاداره في ريبونس والا طالبينه باش يجيب الدوكيومون ولا هذوما كلهم لي ديلي هذوما كلهم وقفوا وما همش لي ديلي فيزافي دادمينستراسيون فيسكال حتى او نيفو الاحكام القضائيه. لي ديلي اون تيتي سسبوندو، لي ديلي نتاع الشيكات اون تيتي سسبوندو. تقدري تصب انت شيك ديلي نتاع 4 ايام وبعد 8 وبعد شهر، لي ديلي هذوك مازال سسبوندو. ولهنا جاتير فوتر اتونسيون جوست ا تيتر دونك انديكاتيف، راهو لا يقصوا لكم لا فري تاع عدل المنفذ ولا لي فري هذوك الكل راهم ما يقصوهمش ويمشيو للبنوك نتاعكم يعملوا دومون ترجعوا لكم الفلوس يشوفوا بار لو دوكاري. دونك المسيور الثانيه دونك المسيور الثانيه كيف كيف زاد هي في نفس التيتر تخص السسبونسيون دي ديلي prévu par le code d'investissement. Le code d'investissement يقول اللي انت كي تعمل الديكلاراسيون دانفستيسمون في لابي اوبليغاتوارمون يلزمك تبدا الانفستيسمون نتاعك او ماكسيموم دون ان ديلي دون اني ابارتير من دات دو لا ديكلاراسيون. والديلي دون اني هذايا وقف اكورير ابارتير من الديبي دو كونفينمون اللي خرج فيه ديكري وما يرجع كان يرجع يخدم الديلي نتاع عام كان 15 يوم بعد ما يخرج ديكري. ولعلمكم لليوم راهو الديكري مازال ما خرجش اللي وقف الكونفينمون توتال. دونك مازال الديلي ما رجعش ويرجع 15 يوم بعد ما يخرج لو ديكري غوفرنمون. الديلي كيف كيف زاد احنا الكود انفستيسمون يقول لك لازمك تبدا الانفستيسمون قبل بعام لكن لازمك تكمله قبل 4 سنين. كيف كيف لو ديلي دو كاتونس دا il a été suspendu de la même manière. Bien entendu l'importance de ces délais surtout en termes de subvention. معناتها وقت اللي تعمل انفستيسمون انت عندك دي بريم تصبهم لك الدوله والدوله يلزمها تثبت فيك اسكو فوز افي ريسبكتي سي ديلي لا. دونك هل البريود هذه يلزمكم تثبتوا منها بالكدا. الحاجه المهمه زاد الاخرى اللي لا سسبونسيون دو ريفو بار لادمينستراسيون. نعرفوا اللي الاداره تنجم ترفض
لكن يلزمها تجاوب في لي ديلي امبارتي باغ لا لوا. كل اداره كيفاش. اذا كان ما تجاوبكش في لي ديلي امبارتي لا نون ريبونس est considérée comme une acceptation. Et donc, le délai هذا bien entendu بالنسبه للاداره il a été suspendu ويرجع il recommence à courir à partir du 15e jour. لأن juste باش نعطيكم un exemple concret pratique عشناه احنا اليوم الصباح. راهو تمشي للRNE ريجستر ناسيونال دونتربريز ينجموا يقول لك راهو ريزيرفاسيون تاع الاسم ني بلو فاليد. يلزمكم vous opposez le délai de prescription هذا اللي انتم عندكم شهرين في كونفينمون ما نجمتوش تكملوا تكوين الشركه نتاعكم. راهم يطلبوا في ديفري. اطلبوا منهم انتم باش يحترموا كون الديلي اي سسبوندو وما يطبقوش عليكم. دونك نكملوا. La facilitation de la restitution de la TVA est la deuxième mesure importante donc prévue واللي خرج فيها نص قانوني. Au fait, la restitution elle a été annoncée comme étant une mesure donc d'une manière vague qui n'a pas été précisée. On بعد خرج un décret يفسر شنو هي TVA qui peut faire l'objet d'une restitution. Au fait, le décret هذا اللي هو le décret 308 الديكري هذا يعطي des précisions شكون هم الناس qui peuvent demander la restitution. نمشيو باش نعرفوا الشركه سليم نمشيو للانكس نتاعنا الانكس فوالا. دونك بالنسبه للشركات اللي تتمتع بالريستيتيوشن تاع تي في ا يلزمهم يكونوا دي زونتربريز سينيستري. شكون هما لي زونتربريز سينيستري؟ جاء ان ديكري اللي هو الديكري 308 2020 خرج في اول بلوتو ولا في اول ولا في اخر شهر ماي. الديكري هذا عطى ديفينيسيون تاع لي زونتربريز سينيستري. شنو هو؟ با دو سيساسيون داكتيفيتي فان فيفري. يعني الشركه ما لازمهاش تكون وقفت النشاط نتاعها قبل اخر فيفري. الشركه هذه ما لازمهاش تكون اون انتربريز اون ديفيكولتي ايكونوميك ريجي بار لا لوا 2016. الشركه يلزمها تكون الشيفر دافير نتاعها افريل مارس 2020 طاح بارابور لمارس 2019 باكثر من 25%، والا الشيفر دافير نتاعها نتاع افريل 2020 طاح باكثر من 40% بارابور لافريل 2019. الشركه زاد يلزمها المانتيان لي بوست دومبلوا. نقولوا المانتيان لي بوست دومبلوا معناتها الشركه ما يلزمهاش تطرد الخدام. الشركه يلزمها تحافظ على مواطن الشغل، لكن الخدام اللي يخلط فانت كونترا عنده ان كونترا اديوري ديتيرميني وخلط فانت كونترا حق المؤجر باش ما يجددلوش الكونترات نتاعو. هذيك ما تسماش طرد، هذاك خدام ما يجددلوش الكونترا. ونعرفوا احنا تجديد عقود الشغل يلزم يعمل اون دوموند دومبلوا وتثبت معاه تقبلوا فلوس دونك الحكايه هذيك. ويلزم لي ديكلاراسيون فيسكال نتاع المؤسسه هذه يكونوا معمولين حتى للديكلاراسيون نتاع شهر جانفي. يعني الشركات اللي ماهمش عاملين ديكلاراسيون نتاع شهر جانفي راهو هذيك نجم تسانكسيونها. دونك تويكا اللي الشركات هذه يلزمها تثبت في لي كونديسيون هذوما سي با سوفيزون باش تنجم تاخذ انت هاللي ميزور فيسكال هذا. يلزمك تسجل على البلاتفورم اسمها entreprise.finance.gov.t. لونجسترمون هذا اللي اوبليغاتوار. البلاتفورم لازمكم تحاولوا معاها حتى اذا كان ما قبلتكمش لازمكم تعاودوا ترجعوا في الليل في الصباح بكري حتى لين تقبل لكم المقياده نتاعكم. هي اكتويلمون جو بونس كان ديفوني اوبيراسيونيل صاروا ايامات ما خدمتش. والتسجيل هذا راهو اجباري باش تاخذوا لي ميزور اللي هما خرجوا تويكا وبروبابلومون لي ميزور اللي باش يخرجوا بعد. فهمتني؟ دونك حتى اللي ما هوش طامع في الريستيتيوشن تاع التي في ا نتاعو يقيد كومام ما يعرفش على غدوه شنو مخبي له سورتو في الكونجونكتور اللي احنا فيه. شو هما لي زافونتاج اللي ياخذهم اللي قايد هذا اللي قايد في البلاتفورم واللي هو تطبق عليه الديفينيسيون هذيك؟ اول حاجه il bénéficie de la suspension des pénalités de retard على لي ديكلاراسيون تاعو نتاع مارس وافريل وماي من 1 افريل حتى ل 30 جوان يخلص الديكلاراسيون تاعو سون بيناليتي. Plus encore, il peut demander la restitution d'un éventuel crédit provenant de l'exploitation
dégagé باللي ديكلاراسيون تاعو ديبوزي جوسكو 31 ديسمبر 2020. شي معناها؟ يعني انت قبل كيفاش تنجم تعمل الدوموند دو ريستريكسيون دو لا تي في ا، يبدا عندك ان روبور دو تي في ا كي بروفيان دو 6 ديكلاراسيون سكسيسيف، وجينيرالمون هذا يكون ديما لوريجين نتاعو انفستيسمون تعمل فيها اون دوموند. اليوم عندك ديكلاراسيون فيها تي في ا ديدكتيبل، لوريجين نتاعها اكسبلوطاسيون، تعمل دوموند تاخذ الريبور تاع التي في ا نتاعك. اللي بعدها دونك هذه المزور تاع ريستيتيوسيون. الافونتاج الثالث اللي خرج فيه ان تكست دو لوا هو لوغمونتاسيون دو تو دو كوميرسياليزاسيون نتاع لي سوسيتي توتالمون اكسبورتاتريس سور المارشي لوكال. او فيت لي سوسيتي توتالمون اكسبورتاتريس عندهم الحق يخدموا على المارشي لوكال 30%. بيسكو ما عادش ينجموا يصدروا، ما عادش فما اكسبور والبورت مسكر والدنيا دخلت بعضها في الخدام. دونك on a permis à ces sociétés de vendre sur le marché local avec des proportions plus ou moins différentes. الشركات اللي يخدموا في الميدان نتاع الاغرو اليمونتير اللي هو نجم يفسد مربوط بالدي ال سي، والشركات اللي يخدموا في تو سكي برودوي ميديكال اي باراميديكال دونك الماسكوات والدران مش عارف شنو الكل، هذوما الكل ils ont le droit de liquider sur le marché local 100% de leur production. بالنسبة ل toutes les autres activités, ils ont le droit de liquider 50% au-delà de معناتها أكثر من 30, ils ont le droit de liquider 50%. Bien entendu, ce pourcentage il est calculé par référence au chiffre d'affaires de 2019. Donc هذوما les mesures اللي هما خرج فيهم قانون jusque là. Les mesures الاخرين هما des mesures qui ont été annoncées. Bien entendu احنا نستناو دونك في les textes de loi اللي باش يخرجوا واللي هما certainement باش يخرجوا. احنا on est au courant كونه فما un texte qui est en train d'être revu donc au niveau donc de la présidence du gouvernement وباش يتقدم التكست هذا دونك en tant que projet de loi. دونك قاعدين يشوفوا فيه. خلينا نشوفوا les mesures تاويكم اللي هما annoncées non encore décrétées avec سي جمال الدين بنعيس. تفضل سي جمال. ميرسي سي ميهوب. مرحبا بالحاضرين الكل. دونك لي ميزور هذوما سو سون دي ميزور مازال ما خرجش فيهم تكست دو لوا. دونك نبداو بالميزور الاولانيه اللي هي تفعيل دور اللجنه الوطنيه واللجان الجهويه المصالحه. اللجان هذوما وقع عددهم من سنه 2017 والهدف نتاعهم هو انه يتدخلوا بين الاداره والمؤسسه، معناها قصد ايجاد حلول وقت اللي تبدا المؤسسه مرت بجميع المراحل نتاع الكنترول فيسكال ابروفوندي. دونك بالطبيعه باش تمر معناها المؤسسه ولا الملف باش يمر قدام اللجان هذوما لازم يكون مطلب مقدم من طرف المؤسسه لاحاله ملفها على اللجنه الجهويه للمصالحه. واللجان هذه معناها الرول نتاعهم انه يسرعوا اولا في ايجاد حلول، يحاولوا باش ينصفوا الكونتريبيابل والا الاداره معناها بالرجوع الى الملف. وبالطبيعه فيها ثم لجنه معناها تتكون من رئيس اللي هو عاده الشيف دو سونتر دو كونترول دي زامبو، ومن اعضاء متكونين من المؤسسه والاداره، وثم بالطبيعه اليوتيكا وثم الجي تي تي. دونك باش ينجموا ولا اي شخص معناها يراوها الانترفونسيون نتاعو تنجم تكون صالحه في الملف. دونك الدور هذا نتاع اللجان هذا يتفعل وامكن لهم توا باش ينجموا يسرعوا في وجود حلول والا وجود دي كومبرومي ما بين الاداره والمؤسسه معناها باش يعطوا الملفات نتاع الكونترول فيسكال ابروفوندي. الاجراء الثاني هو جدوله الديون الجبائيه للمؤسسات المضره على مده تصل الى 7 سنوات. بالله اون بريسيزيون تصل الى 7 سنوات، مش معناها على 7 سنوات، معناها تنجم تكون على عامين 4 سنين 5 سنين حتى 7 سنوات. دونك مازال ما ثماش قانون في او ديكري معناها امر حكومي مازال ما خرج، ولكن باش كما شفنا في فترات لاحقه فارقه
اللي تصير ثم جدول اون فونكسيون نتاع المونطون نتاع الكريونس فيسكال، دونك باش يقع التمديد فيهم. وان شاء الله زاد في نفس الوقت معناها بالنسبه للمؤسسات اللي ما نجمتش تخلص في الابان معناها يكون رفع لي بيناليتي دو روتار على لي كريونس فيسكال باش يتمكن المؤسسات من خلاص الديون نتاعها. الاجراء الموالي هو الحصول المؤسسات المضطره على شهادات توقيف العمل بالاداء والمعاليم وغيرها من الشهادات الجبائيه بصفه حينيه. دونك نعرفوا اللي عاده ثم بعض المؤسسات المصدره كليا هم مستانسين بالعمليه هذه. الشهادات هذوما وكل القسائم نتاع التزويد المؤشر عليها من طرف وزاره الماليه. دونك عاده الملف هذايا كي يتصب للاداره معناها تجاوب عليه في ظرف 3-7 ايام. انت والملف انت والمؤسسه اسكو عندها معناها مستوفي للاجراءات الجبائيه ولا مش مستوفي للاجراءات الجبائيه. دونك في كان معناها ثم حث الاداره على انه تعطي الاجراءات هذوما والا البريستاسيون هذوما للمؤسسات بصفه حينيه. ولكن نذكروا اللي المؤسسه يلزمها سونجاج معناها تلتزم بتوفير الوثائق المطلوبه في فتره لاحقه وما تمرش معناها على الامر مر الكرام، وبالعكس معناها تحضر وثائقها وتبعثهم للاداره باش يكون الملف بتاعها مستوفي. الاجراء الموالي يتعلق باعفاء المؤسسات الناشطه في قطاع الادويه معناها لي سوسيتي اللي تخدم في الدومين الفارماسيوتيك من الاداء عن القيمه المضافه. دونك ما نعرفوا اللي ابارتير من 1 جانفي 2020 المؤسسات هذوما معناها وقع التفكير على اساس انه القطاع هذا باش يولي خاضع للاداء عن القيمه المضافه. دونك نجم نقولوا اللي معناها تخفيفا على المواطن، على العبء الجبائي للمواطن. دونك وقع اعفاء المؤسسات من التبعية باش ما تبليكيهاش على المواطن الكونسوماتور فينال، وباش ما يكونش لما ترفيع في اسعار الادويه في الفتره هذه. ثم نتعداو الاجراء اللي بعده هو امكانيه اعاده تقييم العقارات المبنيه وغير المبنيه مع الاعفاء من الاداء الضريبه على القيمه الزايده. هذه موضوع معناها مهم ياسر بالنسبه للمؤسسات، على خاطر المؤسسات اليوم في حاجه الى السيوله، في حاجه الى الانترفونسيون تاع البنوك من ناحيه لي كريدي معناها الفينونسمون. دونك المؤسسات هذه باش تلتجأ بالطبيعه للمؤسسات الماليه باش تطالب معناها ببعض السيوله الماليه، ولكن جينيرالمون نلقاو عندهم معناها ان ديزيكيليبر فينونسي. باش نلقاو الشركات هذوما اقتنات في فتره في السنوات الفارطه لعقارات مبنيه دي بيان ايموبيليي، نحكيو على لي بيان ايموبيليي دونك معناها دي باتيمون والا دي تيران، والسعر نتاعهم اليوم ما يتفقش مع الواقع الحالي. دونك نعرفوا اللي في المحاسبه العقارات نسجلوهم بسعر التكلفه في التاريخ اللي تشروا فيه. دونك سعر التكلفه في التاريخ اللي تشروا فيه معناها سنه 2010 وسنه 2005 ماهوش هو بيدو السعر اللي توا ابليكي متداول بالنسبه للعقارات. لذلك معناها ثم امكانيه باش المؤسسات هذه تنتفع بالاجراء هذايا كي يخرج بالطبيعه في نطاق القانون باش تعمل ان اكيليبر فينانسيي في نيفو دو بيلان، وتتمكن زاد كيف باش تعطي العقارات هذه في لي جارونتي تاعها للمؤسسات الماليه بالطبيعه في الابان. نعرفوا اللي زاد كيف في الحاله هذه اون برانسيب باش يكون ثم ان كونت دو ريزيرف سبيسيال دو ريفالواسيون اللي باش يتحط في الباسيف نتاع البيلون نتاع الشركه، يتحط في لي كابيتو بروبر. دونك باش يدعم بالطبيعه لي كابيتو بروبر نتاع المؤسسه، وزاد كيف معناها المؤسسه باش الفاسون داجي باش ما تفرطش فيهم، ما توزعش الارباح هذوما خاطر هما شبه ارباح ماهمش ارباح، ولكن باش يكونوا شبه ارباح المؤسسه ما عندهاش الحق باش تفرط فيهم والا توزعهم على لي زاسوسي نتاعها. دونك في الحاله هذه وتنشوفوا زاد لي كونديسيون وقت اللي يخرج الديكري، في الحاله هذه المؤسسه باش تنتفع زاد بالاكزونيراسيون نتاع البلو فاليو ايموبيليير سويت ا سيت اوبيراسيون دو ريفالواسيون. الاجراء الموالي يتعلق بالاعفاء من المخالفات الديوانيه. نعرفوا اللي برشا مؤسسات معناها في علاقتها مع الديوانه يقعوا في بعض الاخطاء او السهو او
الخطايا اللي تنجر عليها معناها عمليه ديدوانمون تاع لي مارشانديز تاعهم والا لوبيراسيون ديكسبورتاسيون. دونك ويتعرضوا في الحاله هذه الى خطايا من ديوانيه. الخطايا الديوانيه هذه اللي في الاجراء معناها في الانونس اللي صار ونيفو تاع الاجراء على اساس انه الخطايا اللي وقع تسجيلها الى غايه يوم 20 مارس 2020 الخطايا هذه باش يكون ثم امكانيه انه يقع التقليص فيها الى نسبه 10% من قيمتها. معناها كان ثم خطيه ب 1000 دينار باش تولي 100 دينار، وذلك معناها لتيسير معناها العمليه للمؤسسات تخلص الخطيه هذه ويترفع عليها كل حجر او كل معناها خطيه اخرى اللي تنجم تعيقها في الاكسبلوتاسيون تاعها في العمل نتاعها. دونك هذا الاجراء المتعلق بالديوانه. دونك ثم الاجراء الموالي يتعلق بالتاجيل جدول الاداءات الجبائيه، ولو انه باش نذكروا به بصفه مختصره على خاطر الجدول هذايا كان يخص معناها لي ديكلاراسيون تاع شهر فيفري ومارس 2020 على خاطر الاجال نتاعهم بالنسبه للبيرسون فيزيك في يوفاو يوم 15 مارس و15 ابريل واحنا كنا في الحجر الصحي، وبالنسبه للمؤسسات يوفاو يوم 18 مارس و18 او 28 مارس و28 ابريل، وبالطبيعه زاد كيف مازلنا في الحجر الصحي ما يمكنهمش باش يقوموا بالتصاريح نتاعهم، وقع التاخير نتاعهم حتى يوم 31 مايو، ثم وقع الاضافه تاجيل واحد اخر حتى اليوم 7 جوان، ولكن توا معناها اي عمليه تصريح باش تكون فيها خطايا تاخير. دونك الاجراء هذا ما عادش داكتواليتي. دونك هذوما هما معناها الاجراءات، وان شاء الله معناها لو كان ثم اسئله معناها نرجع كلمه بارك الله فيك سي جمال وسي ميهوب. Donc merci pour ce premier panorama du volet fiscal, donc qui nous donne un peu le point de la situation à la date d'aujourd'hui. Alors, on peut réserver quelques minutes pour prendre 2-3 questions qui m'aladent. Donc, s'il y a là, je vous laisse la main. Est-ce qu'il y a une question en priorité? Merci سيدي. Donc بالنسبه للسؤال اللي طرح سؤال البي تي اس est-ce qu'elle participe aux mesures de sauvetage de société? Je confirme. Donc elle confirme. Donc elle participe وتتصلوا يعني بالبي تي اس عندها دي ليني سبيسيفيك ديدي للتي بي او، دونك للمؤسسات هذوما البيرسون فيزيك ونكثرهم دي بيرسون فيزيك والا دي سيار معناتها ما يقبلوش هما البي تي اس، وطبيعتها ما تقبل كان تمويل المؤسسات اللي هي بتاع شخص واحد يا اما باتين دا بيرسون فيزيك يا اما سيار. دونك يتصل بالبي تي اس وهما يعطيهم ثم ليني سبيسيفيك يعاونوا بها على الكوفيد هذه، على الازمه بتاع الكوفيد. بالنسبه للكريتير الثاني ثم سؤال واحد اخر يحكي على الكريتير نتاع الشيفر دافير. قال لك الشيفر دافير الناس ما تديكلاريش والديكلاري كل في اخر العام. انا بالله نحب نعطيكم انا اون بريسيزيون. اللجنه اللي موجوده في وزاره الماليه اللي تصادق باش تعطي له لابيل نتاع اونتربريز سينيستري راهي تطلب تقرير نتاع مراقب الحسابات بالنسبه للسوسيتي سومي التقرير سومي الكوميساريا كونت اللي عندك كوميساريا كونت. اللجنه تطلب تقرير في موديل معناتها في ان فورما سبيسيفيك يتصب، دونك يتسكان ويتصب بار واحد في السيت. التقرير هذا ياكد الخبير كونه صارت اون بيس من الشيفر دافير، ويأكد للشركه ان با ليسونسيي دونك لويي في البريود نتاع الكريز، على خاطر اداره الجبائيه والمؤسسات العموميه ما تنجمش تثبت منها هي، دونك ما تعطي المهمه هذه مراقب الحسابات. الشركات اللي ما عندهمش مراقب حسابات ينجموا يطالبوا ان بروفيسيونيل دو لا كونتابيليتي، يعني خبير محاسب عضو بهيئه الخبراء المحاسبين، والا محاسب عضو بهيئه المحاسبين التونسيين، يعني يا اما الكومباني مجمع المحاسبين التونسيين والا عضو بهيئه الخبراء المحاسبين. دونك هذوما برك اللي هم مخولين باش يعملوا التقرير هذا، الاخرين الكل ما همش مخولين. التقرير هذا يثبت اللي الشركه معناتها صارت لها
الكيستيون الثالثه دونك نتصور ان سي جمال هو خلينا سي جمال، تفضل سي جمال. جاوب عليها معناتها دونك يكمل. تفضل هو. بون بالنسبه لهنا لاعاده تقييم العقارات معناها شكون يقوم بها؟ بالطبيعه اعاده تقييم العقارات باش يقوم بها خبير او خبير بالطبيعه في المحاسبه او خبير في العقارات ينجم معناها يقوم يعمل اعاده التقدير نتاعهم. ولكن عاده راهو ثم في كي باش يخرج توا الديكري باش يحط لي كريتير دو ريفالواسيون دو سيز اكتيف. معناها جينيرالمون ينجم يكونوا ثم دي راسيو اللي en fonction تاع لاج دو بيان ايموبيليي باش يقع التقييم تاعهم سولون سي راسيو هذوكم اللي كي سورون فيكسي او نيفو دو ديكري. دونك الى حد الان ما عندناش التكست دو لوا باش نعرفوا بالضبط معناها العمليه، ولكن قبل ثم معناها ديجا عندنا ليكسبيريونس او نيفو دي بيان موبيليي اللي صارت فيهم الريفالياسيون اللي دونك خولونا في سولون لو فينانس يظهر لي 2018 عطاو لا بوسيبيليتي باش تصير ريفالياسيون دي بيان موبيليي. Donc, il y a des ratios en fonction, bien sûr, de l'ancienneté des biens. Et si réévaluation le bien, la valeur d'origine, ou ici, vous êtes à réévaluation les amortissements de telle manière, ça dégage une nouvelle valeur comptable nette au niveau de ces biens. Voilà. Merci, bien, merci Simeo Bossi-Gemel pour ces quelques précisions sur les modalités d'intervention de la BTS, sur les modalités de calcul du chiffre d'affaires, voilà, de vérification du chiffre d'affaires pour les entreprises sinistrées, sur les modalités également d'appréciation, de réévaluation des biens immobiliers. Donc voilà, pour ce qui est du volet fiscal, on va passer maintenant, si vous le voulez bien, au volet social, pour faire un peu le point de la situation sur l'ensemble des mesures qui sont actuellement en vigueur. Et je vais redonner la parole à Simi Houb à ce sujet-là. Merci, Slim. En fait, le volet social, هو صاروا فيه معناتها parapluie de mesures. صار un petit report ou un petit report dans les déclarations sociales, déclarations CNSS. صارت une suspension exceptionnelle de quelques articles du Code du travail. اللي هما ما همش فالابل في البريود نتاع الكوفيد، سينو الخدمه كل تطرد. وصار كرياسيون تاع اون بلاتفورم اللي هي تو ما عادش تخدم، اللي هي بلاتفورم هيلب انتربريز، وتعطات فلوس اون بريز ان شارج بارسيال دي سالير دي امبلوي اللي هما ا كونكورونس دو 100 دينار. المهن الصغرى معناها اللي هما الحجام والدرشنيه وكذا يعطيوهم 200 دينار، هذوك يمشيو ياخذوهم وصاروا عليهم برشا مشاكل. دونك المهام الصغرى ما همش داخلين في ال 200 دينار، هذوما 200 دينار اون بريز ان شارج بارسيال دي سالير. الروبور نتاع الكالندري نتاع السي ان اس اس او فيت ما وخرش برشا، راه وخروا 13 مليون بركه الديكلاراسيون تاع البريمير تريمستر. دونك الناس الكل نورمالمون في بالهم وتو باش يصب البيرانيتي، لكن خرجوا اون ميزور السي ان اس اس دونك خرجتها لو دوزيام تريمستر اللي هو افريل ماي جوان. تنجم انت تطلب روبور دو 3 موا في الفيرسمون تاع شارج باترونال. نعرفوا احنا السي اس اس فيها شارج باترونال، شارج سالاريال واكسيدون ترافاي. تخلص الشارج سالاريال وتخلص الاكسيدون ترافاي، والبارتي شارج باترونال اللي كوميم معناتها سيزيكيل بارابور 25، دونك سي اون بارتي اسي امبورطون. هذيك تنجم تطلب فيها اون دوموند دو روبور ب3 شهور. دونك هذه هي لا سول ميزور. il faut quand même la demander. اذا كان تراو توما ليشيونس نتاع جويليا تنجم تعبكم، دونك بوركوا با واحد يطالب بها دونك باش يعملوا لي روبور نيسيسير. وعلى حد علمي سي ان اس اس دونك عندها اون بلاتفورم سور لاكيل فو بوفي ايفونتويلمون فير سا، باسكو الناس الكل تو ولا تعرف لي بلاتفورم ما عادش يحبوا حتى واحد يجيهم للاداره. بالنسبه لي دو ميزور الاخرين دونك نشوفوهم مع سي جمال لي موديفيكاسيون تاع الكود دو ترافاي. تفضل سي جمال. Merci Simi Houb. Donc, ثم وقع في au niveau du décret gouvernemental معناها تعليق بعض الميزور، بعض certains articles au niveau du code du travail، وزاد ثم بعض التغييرات اللي صاروا de façon momentanée. نذكروا اللي هما راهو ما همش تغييرات معناها de façon permanente، mais ce sont des modifications de façon momentanée في البريود هذه نتاع الكوفيد 19. دونك الاجراء الاول يتعلق بالارتيكل 14 تاع الكود دو ترافاي. الارتيكل 14 في الفقره جي نتاعو يقول اللي معناها المؤسسه وقت اللي تمر بظروف معناها الفورس ماجور، اون كاد فورس ماجور، ولا ظروف يمنحها على القيام بالعمل نتاعها،
تنجم معناها تقوم بايقاف العمل باللي كونترا دو ترافاي. دونك وقع تعليق الفقره هذه ولا الماده هذيك نتاع الارتيكل 14. دونك معناها نذكروا المؤسسات ما عندهاش الحق باش توقف عقود الشغل نتاعها في فتره نتاع الكوفيد 19. دونك من بعد تم الارتيكل 21 نشوف فيه توا قدامنا في الديابوزيتيف. دونك l'article 21 paragraphe 21-12 donc concernant le code du travail يحكي على licenciement والا la mise en chômage en cas de force majeure. donc كيف الفقره هذه كانت معناها ثم لا بوسيبيليتي باش نعملوا licenciement ولا الميز en chômage en cas de force majeure بدون مرور اللجنه المركزيه ولا لجان الطرد اللجان الجهويه للطرد. لهنا il y a eu suspension نتاع المزور هذه. دونك لو كان باش يصير ايقاف العمل حتى ولو معناها ما نجموش نوقف العمل، ولكن ساعات ثم مؤسسات تضطر باش توقف معناها لي كونترا دو ترافاي نتاعها، ولكن في كل الحالات معناها ثم اجباريه المرور باللجان هذه، اللجان الجهويه او اللجان المركزيه لمراقبه الطرد باش يقع معناها طرد العمل. دونك ثم من بعد الفصل عدد 92 معناها من مجله الشغل اللي يتحدث بيان سور على امكانيه اعطاء ساعات معناها الساعات الضايعه اللي تخلصهم الشركه في الفترات كما الفتره نتاعنا نتاع الكوفيد 19. دونك تنجم تقع معناها تلحقهم معناها في الشهرين المواليين معناها دي بريز دو ترافاي. دونك زادوا مدوا فيها ولات 6 اشهر. معناها احنا باش بالطبيعه كما شفنا في افريل وقع الحث على المؤسسات او حث المؤسسات باش يخلصوا الاجور نتاع العمل نتاعهم بصفه عاديه. في الحاله هذه معناها العملاء معناها مطالبين باش يعملوا ريكوبيراسيون نتاع لي زور هذوكم اللي خلصوا فيهم في البريود هذيك في مده نتاع 6 اشهر. دونك بور ريكوبيري معناها سي زور ضايعين، الساعات اللي ضاعوا من العمل. دونك في الفتره نتاع الحجر الصحي الشامل. ثم الفصل 817 من مجله الشغل يتحدث يقول للمؤجر اسناد اجازه سنويه لكل العملاء او لبعض منهم بعنوان السنه المنقضيه. دونك زادوا فيها السنه الجاريه زاد كيف معناها نجموا نعطيو كونجي نتاع عام ناول، وزاد كيف نجموا نعطيو كونجي نتاع السنه الجاريه في معناها بوسوا هذايا معناها تشكيل بعض المؤسسات في شهر افريل باش يخلصوا الشهر نتاع العمل نتاعهم، والا كيف معناها خارج الواحد السنه معناها اكسبسيونيلمون. دونك حتى لو كان باش يعطيو كونجيات ينجموا يعطيو ديزافونس دو كونجي على سنه 2020 بخلاف بيان سور الكونجيات نتاع 2019. دونك هذوك برينسيبالمون لي ميزور. ثم الميزور الثالثه دونك بالطبيعه تتعلق بال 200 دينار. دونك المنحه نتاع 200 دينار بالطبيعه المنحه هذه التسجيل نتاعها معناها اخر اجل كان يوم 15 ماي، وما برشا شركات سجلوا فيهم، ومعناها توا الاوبيراسيون نتاع الاكتروا نتاعهم يعني تونكور. ثم شكون توصل معناها بالبار اس ام اس معناها اللي موافقه. ثم مؤسسات زادت توصلت بالموافقه المبدئيه. دونك الاجراء معناها في اونكور دو رياليزاسيون. دونك هذوما 200 دينار كالتعويض نتاع الشوماج بارسيل. احنا التسميه نتاعو صارت على اساس انه الشوماج بارسيل عطاه للمؤسسات للعملاء بالطبيعه في نطاق شهر معناها الاجر نتاع شهر افريل. فوالا هذوما هما الاجراءات. معناها نعدي لك كلمه سي سليم. وي ميرسي سيدي. ما نعرفش سيمي هو حبيتش تزيد حاجه فيما يخص الاندemnité de 200 دينار حبيت شيء؟ لا سي بون جمال il a bien expliqué. يعطيه الصحه. Parfait. Bien, bon, il nous reste quelques minutes là, on arrive bientôt au terme de notre webinaire, donc on va encore voir s'il y a une ou deux questions que nous pourrions prendre sur le volet relatif aux mesures sociales. Simihoub, je vous redonne la parole. Fameshi, un point sur lequel vous voudriez revenir ou insister par rapport à une question particulière. Au fait, فما شكون يسأل على 200 دينار اليوم سابليك بور لو موا دافريل، ويلزم الفو كونكلور معناتها ان اكور ما بين لومبلويي والباترون. او فيت الى حد الان راهو توتي فلو. برشا ناس اليوم قال لك انا ما تعاونيش على الخدام راني باش نوقفوا.
ils ont commencé à licencier des employés carrément. Donc, مش اللي خلط fin de contrat ما حبوش يجدوا له، يوقفوا في الناس على الخدمه tout simplement parce qu'il y a plus de travail. Donc احنا شفنا السيكتور اللي كنا نستناو فيه باش يخدم ياسر اللي هو السيكتور دو لا سونتي، نلقاو parmi les secteurs les plus sinistrés. Et donc لهنا donc il faut composer. انا حسب رايي donc كل مؤسسه يلزمها elle compose avec ses employés. اهم حاجه انا نراها و je la considère comme étant quelque chose de très important اللي هو il ne faut pas remettre en cause la continuité d'exploitation de la société. Au-delà, toutes les mesures, je pense qu'elles sont valables du moment où ils vont garantir la continuité d'exploitation de la société. Un salarié qui représente un fardeau, quand même, c'est quelque chose qui va peser lourd. Donc, les gens, ils ont mis la combinaison gagnante, ou ce n'est pas facile, باش نبداو واضحين في وضعية اللي كيما هذية. Donc, معناتها الأمور ما هيش واضحة إلى حد الآن. Merci, Simon. Si jamais l'un des chimoulas, toujours le volet social par rapport. والله ثم une question sur la base نتاع la demande نتاع deuxième trimestre معناها par rapport à الواحد ثم بلاتفورم معناها تعملت au niveau de la CNSS. Donc plateforme فيها certains renseignements sur rapportant le nombre de salariés معناها pendant les mois نتاع de confinement. Plutôt à deuxième trimestre, avril, mai ou juin, le masse salariale, etc. Donc, c'est un formulaire simple, il faut le déposer. Donc, ماذا بيكم معناها المؤسسات تاخذ الامر معناها بسرعه تعمل العمليه نتاعها وتطلب الريبور afin de bénéficier de ça. ثم مؤسسات اخرين زاد كيف معناها الشيانس تاع البريمي تريمستر ما خلصتهاش او خلصتها روتار. معناها بالنسبه للبيناليتي دو روتار انا نرى اللي يظهر لي معناها يخلصوا البرانسيبال. معناها انا ننصح معناها المؤسسات هذه باش تخلص البرانسيبال نتاع لا ديت دو بريمي تريمستر وتعمل مطلب في طرح الخطايا بما انه الناس كل مره بظروف صعيبه. دونك il est possible que اللجنه نتاع لي بيناليتي او نيفو دو لا سي اس اس نجم معناها تمتعهم بطرح الخطايا هذوما، ولكن هذا يبقى سي معناها دون لا نوتوريتي دو لا سي اس اس هي اللي ديسيد تنحي لي بيناليتي ولا تخليهم. دونك المهم يلزم يخلصوا البرانسيبال باش يوقفوا الكور نتاع لي بيناليتي دو روتار. Voilà. Ok, barakallahu fik si Jamel. S'il n'y a pas d'autres questions particulières. البنوك الإسلامية أنا ريت une question. البنوك الإسلامية بيان سور داخلين بقينا راهو الليني دو كريدي تويك كان تحضروا معنا في الويبينار نتاع غدوة إن شاء الله الأربعاء نتاع العشية باش نحكيو على لي فينانسمون دون لو كادر نتاع لي ميزور هذوما. البنوك الإسلامية راهو في الفينانسمون خاطر سي ان فينانسمون سبيسيفيك كي فينانس لو فوندرمون ne finance pas l'acquisition. نعرف واحد البنوك الإسلامية يشريو لك. Donc probablement البنوك يشريو لك ستوك سلعة. Donc je sais pas dans quelle mesure البنوك الإسلامية ils vont participer على الليني نتاع 300 مليون دينار. Donc حسب النوعية نتاع الحرفاء مثلا احنا كخبراء محاسبين معناتها ما عندناش ستوك. دونك ما نجمش يعطيني انا فلوس باش يخلص بهم فاتورات الضوء والماء واللي يسلخ هذوك. باغ كونتر بالنسبه لان كوميرسون يخدم ينجم يشريوا له الستوك نتاعو يبيعوا بعد يخلصهم. دونك هنا ثم الامكانيه. دونك اون سي با بالضبط مربوطه بالناتور داكتيفيتي دو لونتربريز. Mais c'est une question intéressante qu'il faudra peut-être aborder demain sur le séminaire. Oui, ça sera demain, Inch'Allah. Bien, merci Simiro. Merci Jamel. Donc on arrive un peu au terme de notre webinaire d'aujourd'hui. On a essayé de rester dans les temps impartis. Je voulais remercier encore une fois les participants pour leur présence et ainsi que pour les questions qui ont été posées. Merci encore à nos experts pour les précisions et les conseils qu'ils nous apportent. Alors, je voulais bien entendu vous rappeler que ce séminaire-là s'inscrit dans un cycle beaucoup plus global qui aborde différents sujets. Donc, vous annoncez le programme de nos prochains webinaires. Alors, chaque jeudi, donc demain déjà à 14h, vous aurez l'occasion de nous retrouver encore à l'occasion d'un webinaire pratique sur comment utiliser les outils développés par l'Espace Finance
Et là, on rentre sur des aspects véritablement concrets. Comment autodiagnostiquer mon entreprise, comment établir un plan de trésorerie, comment monter un dossier de crédit. Tout ça, ce sont des questions que certains d'entre vous se posent, notamment en tant que responsable de petite entreprise. Et je ne saurais que trop vous conseiller d'être présent à ce webinaire. Jeudi également à 16h, cette fois-ci, vous aurez le plaisir de retrouver Simihoub à nouveau qui abordera à cette occasion-là notamment les mesures d'appui relatives au volet financier. Voilà, quels sont les types de financement auxquels vous pouvez éventuellement postuler au travers des différentes institutions financières, qu'il s'agisse des banques ou des sociétés de leasing. Et là, il y a un certain nombre, il y a de la matière, notamment suite à la publication d'une circulaire de la Banque centrale la semaine écoulée qui parle d'un crédit exceptionnel d'exploitation. Donc, vous aurez l'occasion de découvrir ces éléments-là. Et exceptionnellement, ce samedi 13 juin, pour ceux qui ne sont pas disponibles dans le courant de la semaine, ce séminaire-là sera réédité à 10h du matin. Voilà. Alors, je aussi, bien entendu, comme je vous le disais en introduction, je ne saurais que trop vous conseiller pour avoir plus d'informations, pour accéder aux outils pratiques, pour faire des simulations. Vous pouvez consulter notre site, notre page Facebook maintenant, notre chaîne YouTube. Vous voyez que petit à petit, on multiplie un peu les canaux pour vous permettre d'être en interface avec nous selon ce qui vous paraît le plus pratique ou le plus souple. Donc, il y a effectivement le site www.espacefinance.org et vous avez la possibilité de nous retrouver effectivement sur Facebook, sur YouTube, pour aborder ces différents sujets-là. Alors, si vous avez d'autres questions, n'hésitez pas à nous les poser. On essaiera de les relayer auprès des personnes compétentes et adéquates, qu'il s'agisse d'experts comptables, qu'il s'agisse de banques, qu'il s'agisse de l'administration ou autre. Voilà, je voulais remercier encore une fois nos experts et puis leur laisser le mot de la fin. Est-ce que vous auriez, dans ce contexte assez particulier où le temps passe, où les difficultés peut-être s'accumulent, est-ce que vous auriez un dernier conseil à apporter à nos dirigeants de petites et moyennes entreprises? Alors, dans le désordre, Simihoub, voilà, si j'aimais, à vous la parole pour le mot de la fin. Inscrivez-vous à l'espace finance, à l'espace-entreprise.gov. Donc, il faut s'inscrire. حتى كان ما عندكش le besoin, inscris-toi pour que plus tard, نهار اللي يبدا عندك le besoin, vous n'allez pas regretter de ne pas s'inscrire, tout simplement. Si jamais عندك حاجة لا حتى شيء معناها bon j'incite les entreprises afin d'essayer de récupérer. Donc j'imagine beaucoup d'entreprises, elles ont des retards, que ce soit au niveau du paiement, au niveau de la trésorerie, au niveau des fournisseurs. Je les incite à s'équiper des moyens afin de s'organiser, à faire des tableaux et au niveau de leur banque pour exprimer leurs besoins. Bien sûr, au niveau du site espacefinance.org, des aides au niveau de la préparation du plan de trésorerie, des conseils éventuellement, et donc le moyen, l'appui nécessaire à leurs besoins de financement. Voilà, merci beaucoup. Rendez-vous donc demain. Demain à 14h et à 16h et samedi à 13h comme prévu. Merci encore pour votre Merci à tous. Merci. Merci.